اساں ہݨ وستی اچ آ ڳئے۔ الحمدللہ بابا، ساݙی ہݨ ڳالھ ہی نہیں کر۔ وستی ہے ساݙا ہݨ نعرہ لڳیا کھڑے، اساں کنوں پڑھیا لکھیا جینئس کوئی کائنی، ٻال ٻال، چپا چپا بھئی، ڳلی ڳلی ساݙا نعرہ لڳیا کھڑے۔ ٹھیک ڳالھ کائنی گودا؟ توں آ، توں ݙیکھیں تیکوں میں نکلینا۔ ہاں، اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ السلام علیکم سئیں بھٹی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ جی سئیں، تے کوئی کیا حال ہے؟ او چھوٹے ٹشو چا، ٹشو۔ بھٹی صاحب، ہک سوال دا جواب ݙیسو تساں۔ سوال دا جواب نہ ݙے سڳیو وے تساں، تے تساں 1000 روپے جرمانہ ݙیسو۔ میکوں نہ ݙاہیا تے میں تہاکوں ݙیساں 100 روپیہ۔ مسئلہ کیا ہے سر؟ مسئلہ کیا ہے؟ سوال پچھو۔ سوال ہے، ہک جانور ہوندے ہن اٹھ لتاں تے ترے کن ہن تے پنج اکھیں ہوندیاں۔ نامراد، کیڑھی دھرتی دا سوال پچھے؟ سر، تساں پڑھے لکھے جو بندے ہو۔ یار، اے گھن بابا، اے گھن 1000 گھن۔ پڑھیا لکھیا ہی وستی والے کوں نہ آکھیں۔ یار، توں کیݙا پڑھیا ہوئے؟ مہربانی، وستی والے توں کیݙا پڑھیا ہوئے؟ اساں واسطے بڑا بڑا سمجھی بیٹھے۔ سمجھا کر، سمجھا کر۔ واہ یار، اچھا، توں کھڑے ہک منٹ، جواب تے ݙے نا، جواب کیا ہے؟ پتہ نہیں، جواب نہیں نا۔ 100، ٹھیک ہے، مہربانی۔ وستی والے کوں نہ آکھیں، وݙے دا واسطہ ہی۔